مردومون سؤزو ایله دوراسان، زندگی ائله‌یه‌سن، اوندا گرک گئده‌سن تورپاق آلتینا. مردومو بیلله. مردوم هره، هر جور دولانسین، داستانی وار. هر جور، هه. آیریلمایین، آیریلمایین بیر-بیرینیزدن، آماندیر، دونیا یالاندیر. ساغ اول، دا. یاشا، یاشا، ساغ اول، یاشا. جعفر، بیر دنه اوخو دا. جبر عالمی، نه اولار؟ خواهشاً، من پست قویاندا کامنت قوی دا، نه اولار؟ قورخما. الله شاهد، جعفر، منیم یانا ها. هر واخت ائله پستوم منه دوشنده من لایک ائله‌ییرم. لایکلار. قوی من بو دقیقه تاپانمیرام، سنه فالو ائله‌رم، لایولاریما دا گلیرم. خواهشاً، خانیم، من داها سیز ده قبلاً ائله من ده فالویدون دا، منی فالو ائله‌میشدین. فالولوقدان چیخارتمیسان ایندی. ائله من گلیرم لایولاردا، سلام وئریرم، گئدیرم. مثلاً، فالو ائله‌رم ایندی. فالو ائله‌رم. ارادت. خانیم فتاحی، نه جورسن؟ باشی وار اولانیم، سن نه جورسن؟ سلامت اولاسان، عمی جبرائیل، ساغ اولاسان. واریق دا، دولانیریق. جبر عالمی، ایندی منیم ده اوره‌ییمی دئیه‌جم، مشکلی یوخدور. من نئجه سن، اللهدان گیزلین ده، سندن نه گیزلین؟ جبر عالمی، بونونلا ازدواج ائلردین؟ کیم، خانیم فتاحی ایله؟ بلی. سوبای اولسایدین، ها؟ سوبای اولسایدیم، اونباشی، اونون باشینا دولاناردیم. نییه ائله‌مزدیم؟ اؤزو آرواد منیم عشقیمدیر دا، جانیم. کیشی قدری بیلندیر. کیشی قدری بیلندیر. هه‌یه، والله، هه‌یه. اؤزودور. کیشی‌نین قدرینی بیلر. خانیم فتاحی صداقتدیر. عشق صداقتدیر. یعنی دوز دانیشان بیر کیشی اولا. اوز بوزا بوروشدوران یا. من بونو تانیییرام کی، بلی، اهل صداقتدیر. آها، الله، الله بیر بیزه. جبر عالمی، بیر دنه اوخویاسان بیزه، سسیندن قبلاً استفاده ائدردیم. خانیم فتاحی، سنین آهنگین نمنه‌دیر، منه دئییردین، اوخو کی، کیشی الماندان گئدیم. او، بو دونیا یالاندیر. بو عشق یالاندیر. هه. اینانما، عشق یالاندی، عاشیق اوتا یاناندی. هر کیم عاشیق اولا بو دونیادا، وای. هر کیم عاشیق اولا بو دونیادا، وای، اونون ائوی تالاندی. من بیر نه وار، نه قد جفا چکیم الله دونیادا. گؤزوم گؤرمور، بس کی قالیب انتظاردا یوللاردا. اینانما، عشق یالاندی، عاشیق اوتا یاناندی، خانیم فتاحی. هر کیم عاشیق اولا بو لایولاردا، اونون ائوی تالاندی. ساغ اول، ساغ اول. ساغلیغینیزا. ساغ اول، یاشا. ساغ اولاسان. زادی دا اوخو دا، عمی جبرائیل. هه؟ بو آرازی دا اوخو دا. گئدیرم بو شهردن، منیم گؤزوم یوللاردادیر. الله منیم عزیزیم، گؤز کی، الیمدن کیم آلدی؟ نه‌دیر؟ اوخوماق نه‌دیر؟ الیمدن کیم آلدی؟ آند ایچرم عزیزیم، آنامیزین جانینا. قانیمی قاتارام من مظلوملارین قانینا. خانیم فاتح، دونیا نه سنه، نه منه قالماز. آدام ساعتی آدام اؤز عشقینی گؤزوندن سالماز. آدام ساعتی بدنینه شعور ذمه قالماز. قوی گئدنه، جان ائت جان، جان ائت جان. هه. حاجی، اوخو. جبرائیل عمی، اوخو، بؤیویومسن، قارداش، بؤیویومسن. باشیوا دولان. بو داغدا جئیران گزر، ال آیاغین داش ازر. بو داغدا جئیران گزر، ال آیاغین داش ازر. من یارا نئینه‌میشم، یار مندن کنار گزر، جئیرانیم، تگلانیم، هاردا قالدین، گلمه‌دین؟ قاشی قارالدی، گلمه‌دین. جئیرانیم، تگلانیم، گل، گل آهو بالاسی، اوجا داغلار لالاسی. آرازیم آرام یئری، سیزیلدار یارام یئری. هر مهلته دؤزموشم، کسیلیب چارام یئری. جئیرانیم، تگلانیم، هاردا قالدین، گلمه‌دین؟ قاشی قارالدی، گلمه‌دین. جئیرانیم، تگلانیم، گل، گل آهو بالاسی، بئله اوجا داغلار لالاسی. آراز گلیر قییغاجی، گتیریر بیر جوت باجی. آراز گلیر قییغاجی، گتیریر بیر جوت باجی. بیری منیم اؤز گولوم، بیری باشیمین تاجی. جئیرانیم، تگلانیم، گل، گل آهو بالاسی، اوجا داغلار لالاسی. جئیرانیم، تگلانیم، هاردا قالدین، گلمه‌دین؟ بئله قاشی قارالدی، گلمه‌دین. ساغلیغینیزا دوستلار، قوربان اولوم. ارادت وار. جبرائیل عمی، جبرائیل عمی، سیزین ایشینیزدن ده خداحافظلیک ائله‌ییرم. مزاحم اولماییم. جانیم سیز. جبرائیل عمی، تاریخ وئر، فالو ائله‌ییم. تاریخ وئر، فالو ائله‌ییم. حتماً، حتماً، حتماً. الی آغریماسین. خدا. ساغ اول، خانیم وداعی. عزیز محترم، برنامه که در لایوهای ما حضور دارید، تک به تکتون از کجا نگاه می‌کنید، حضور گرمتون می‌تونه منو گرم می‌کنه. ممنونم که در ما را یاری فرمایید و در لایوهای خانوادگی و لایوهای جنجالی ما شرکت می‌کنید که ما را تنها نمی‌ذارین. ما هم می‌تونیم از خدماتمون برایتون بپذیریم. ممنونم تک به تکتون که در یاری خداوند متعال پروردگار شما را به دشمنانتون محتاج نکنه. الهی آمین یا رب العالمین. و یه صیغه‌نامه‌ای می‌خونم برای اونایی که زوجن، می‌تونن اینجا ازدواج بفرمایند و می‌تونم صیغه را بخونم، حلالیت را بخونم، برم محضر پیش حاج آقا، خودشون رو معرفی کنم، بعد از صیغه ازدواج محرمیت. گؤروم کیم گلیر. به، به، به. به، به. گؤروم قوجا کیمدیر؟ به، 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 به. یوخ، کیمدیر؟ الو. گده به بونلار. ها، وورورام، رد ائله‌ییرلر آخی بونلار. سلام زینب، زهرا باجی. زهرا ایدی، کیم ایدی ووردوم. گل گؤرک، چوخداندیر یوخسا؟ به، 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 به. تورکیه‌لی باجی. آی تورکیه‌لی باجی. بو سیبیل کیمدیر یا؟ تورکیه‌لی باجی. زینبدیر، زهرادیر، آدی یادیمدان چیخدی، باخ. الو. الو. کیشیدیر، آرواددیر. الو. الو. باجی، اوشاغین سسینی اؤتور، اؤزون دانیش. آی، قاپی سیلکه‌لندی. هانسینی سن؟ بو دئییل، اولسون. سیکتیر گئده. ها، لایوی قوی باغلاییم، بابا، لایو قاتیشدی. بو نه، بو نه‌دیر، ییغیلدی بورا؟ اؤتور. بو نه‌دیر، بی‌شرفلر؟